Sozvîn jineke Kurd e ji bajarê Qamişlo ye, temenê wê 32 sal e. Niha di kampanya Nay a di firotin û bazirganiya komputer û laptop de pispor e dixebite. Li kêlek wê jî beşa hesabdariyê birêve dibe. Sozvîn bi bîr xist ku çiqas ciwanên herêmê pêşketî bin ewqasî pêşketin û dewlemendiya dewleta ku lê dijîn nîşan dide. من هندسة معلوماتية خوندية جرب نظم حاسوب أو بخو يعني تدي من الجامعة قرطبة خوندية أو وك اعتبار بفرعك معلوماتية يعني هاتوم سر أساسي إنه إذا على أساس محاسبة بكم فباعتبار جي وك بمجالي مبوم بترخص أز خو بردم يعني أز بلابتوب بشغل فرمتي مثلا تدي تشتي يعني بدائيات لي باعتبار انه مش جامعه دركت ما تشتك نظاني بو يعني تدي الجامعه مرات تشكينا على او مثلا اكواد او تشتي برمجينا تشتنقش نظري يعني سر ورقانه امتحان يعني انت تشكي الجامعه تبي ولا الجامعه خرجي مخلص اسحم تشتي زان نقباتني دويتش جامعة در كيف تبحث بين تنهد بلشة براستي من خوش ديت انه از بشتي بخرج بشتي فقا تعبي وفقا خندني از مالي روني. فمقول الشغل كيولا محترم دسم كذا زي شخر بشغله. براستي زهاتن برم باعتبار كمبيوترات وشتي الكترونيات المجال منه فمش غير جي جي درب. براستي جي مقدمة فترة كسر منظمات هشوم چند مقابلة جي بس بشي هاتم فيدا ومدي از تعلم از بيش كفن فمقرران از الفرب مينم يعني سرد. فانا تش لابتوب تي تشلو بجي انا في ابل جي اول جار جمرتي ابل انه ازفكم يعني وستيد بشغلم خلص جنبه عادي ازفكم مش مشكله يعني ما تشكي جيناكم ازفكم از مجي فيم كر از كارب بصالحي زي بصالحي مكار زي بقرم زي بدم خديوي فنما الجميع مشكله هبو انه از اي تشكي نهبه از استلام بكم واز يعني تشلو بتجرباك يعني از بفشل از بنجحم يعني وقبه انه خلص ما زال محاولات خلص. لك جاراتين مثلا اشخاص انتين بيكون از شغلهم انتين جمر بقية لابتوبات صالحينه از يعني ولو كيف هواتي يعني قال لك جي جمروا له انه باشا انه براجي وك تقوت افكار الفرتني كسكي كتشك من ندي تيكريه بس ايمن براستي من نجبو انه شري استخازم اولك زفيتش تيبكم. نعم از نوعك از خنادم آليش تشتا يعني انا تشتك في شكل فرق خراب از خلي بقلبي بلكي از تشيكم از نابي ولا افكار اسلامي وبرايك اسلام بي مثلا يا براس از نادر بي تشيك فناسكر از خلشتات قلبي يعني از نابش من افكاري بيلكي افكاري اسلام ما زال دعوة مساواتي تكن فقرك مروكاري اسلامي جاري بك اختار محافظات.